السلام علیکم۔ Welcome to my channel شغل میلہ پلس۔ کیا حال ہے دوستو؟ امید ہے کہ سب دوست خیر خیریت نال ہوسن۔ اللہ پاک سب دوستیں کوں خیر و عافیت نال رکھے۔ اڄ ویڈیو بݨاوݨ دا مقصد، اڄ میرے واسطے بڑی خوشی دی ݙینہوار ہے، بلکہ کل ݙینہہ کوں تقریباً 9-10 وڄے دے قریب میں ایویں چیک کیتے، میں آکھیا جیڑھا نا ساݙی ہݨ لائیو سٹریمنگ چلدی ہے یا کوئی نہ، بلکہ یوٹیوب دا ہک میسج we آیا پیا ہے کہ کمیونٹی گائیڈ تہاݙی اوپن تھی چکی ہے۔ کمیونٹی گائیڈ لائن جیڑھی ہے نا، او مطلب اوندا کوئی فکس کوئی نہیں کہ 1000 سبسکرائبر توں اتے تھیوے یا 500 توں تھیوے، لیکن میرے الحمدللہ جیڑھا نا 529 اوں ٹائم ہن کل۔ تے اللہ پاک، دعا کرو کہ اللہ پاک جیڑھا نا ساکوں کامیاب کرے۔ تے ساݙی دعا اے ہے کہ اللہ پاک جیڑھا نا تمام دوست احباب مسلمان بھراویں کوں وی کامیاب کرے، جیڑھا جیڑھے مقصد واسطے جیڑھا نا اللہ پاک کول دعا کریندے، اللہ پاک اوندی دعا پوری کرے۔ تے میں اصل تے ویڈیو ݙٹھی ہئی تقریباً کوئی 6-7 مہینے پہلے آزاد چائے والا دی۔ آزاد چائے والا آہدا ہئی سئیں جیڑھا نا لڳے رہو۔ تساں جیڑھا نا جیڑھا کم شروع کر ݙتے نا، اونکوں کریندے رہو، کریندے رہو، کریندے رہو، کریندے رہو۔ اخیر اللہ دے حکم نال انشاءاللہ کݙاہیں تاں کامیاب تھی ویسو۔ تے ہݨ آہستہ آہستہ جیڑھا نا جذبہ مزید ودھدا پئے، خوشی وی ودھدی پئی ہے۔ تے انشاءاللہ کوشش پوری کریسوں کہ روز جیڑھا نا ویڈیو بݨیندے رہوں، دوستیں کوں اپݨا حال احوال ݙیندے رہوں۔ تے دوستیں دا وی ٻہوں شکریہ۔ جیڑھے نویں دوست آندے وے، انہاں کوں ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں سبسکرائب کرو، کمنٹ کیتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو دوستیں نال۔ تے ہݨ الحمدللہ مطلب خوشی ٻہوں زیادہ تھیندی آندی ہے کہ اللہ پاک جیڑھا نا انشاءاللہ امید ہے اللہ دے حکم نال اللہ پاک جلدی کامیابی ݙیسی انشاءاللہ تہاݙے دوستیں دے تعاون نال۔ تے باقی سب خیریت ہے الحمدللہ۔ اڄ بس ہݨ آ ڳئے ہیں دفتر، تقریباً جیڑھا نا میں 15-20 منٹ پہلے آیا۔ تے آوݨ توں پہلے رستے چوں ناشتہ کیتے سے، ترے روٹیاں کھادیاں، پتلیاں پتلیاں روٹیاں ہن، نال چنے گھدے سے، سستا کم۔ ترے روٹیاں ملیاں سے 30 روپے دیاں، 20 روپے دے نال چنے گھدے۔ چنے نال فرسٹ کلاس گزارا، ناشتہ زبردست تھی ڳیا الحمدللہ۔ تے اتھوں بعد کک ماری سے موٹر سائیکل تے۔ جیلے موٹر سائیکل سٹارٹ کیتے، اوں ویلے میرے ذہن اچ ہئی کہ پٹرول پواوݨے۔ تے جیلے ناشتہ کر کے تے واپسی آندا پیا میں، بعد چیک کیتے کہ میرے کول جیڑھا نا عینک اڄ کل استعمال کرینے، 1.25 نمبر دی ہے، دید دی نزدیک دی ہے۔ جیلے ݙٹھے میں، میں آکھیا یار عینک کتھے؟ عینک میں جیباں چیک کیتے میں، عینک ہئی کوئی نہ۔ وت جتھاں رہندا اتھائیں بھل آیا میں۔ جتھاں ناشتہ کیتے میں اتھوں نال ہی ہئی۔ الفلاح مارکیٹ ہے، ناشتہ کیتے میں، نال پچھوں اے بہاری کالونی چوک ہے، اتھائیں جیڑھا نا اپݨا واپس ڳیاں۔ ایویں 2 منٹ دے فاصلے تے ہئی، واپس ونڄ کے وت عینک چا کے آیاں۔ عینک چا کے آیاں تے وت جیڑھا نا سدھا بس آندا رہیاں ایݙے کچہری والے پاسے۔ اے ہݨ کچہری آئے ٻیٹھے ہیں۔ 9 نمبر کراس کیتی ہے تے ایویں ذہن وچ آئے یار او پٹرول پواوݨا ہے، پٹرول کیونکہ چیک کیتا ہے اتھائیں، پٹرول تاں ہئی کائنا۔ بس اللہ کیتے بند نہیں تھیا، نہ تاں وت دھکے نال مطلب اپݨا گھیلݨا پووے ہا، ریڑھݨا پووے ہا۔ تے ٻہوں مشکل تھیندی ہے وت۔ بس وت 8 نمبر چنگی تے آ کے نا ایویں نال ہی جیڑھا نا اتھاں ٹرن گھن کے ہک پٹرول پمپ ہئی، اتھوں پٹرول پوا کے تے وت سدھا کچہری آ ڳئے۔ آندے ہی پہلے موٹر سائیکل کھڑایا سے۔ اڄ دی تیاری وی ہے گھر ونڄݨا، انشاءاللہ شام دا شاید گھر ونڄوں۔ اڄ میری چھوٹی بیٹی دی سالگرہ وی ہے، 9 نومبر دی پیدائش ہے، لائبہ مرتضیٰ۔ تے کل پیغام ملسی، ابو کوں آکھو گھر آون۔ اڄ انشاءاللہ امید ہے اللہ دے حکم نال گھر ویسوں شام کوں۔ ݙیکھو 3 بجے، 4 بجے جیویں جلے فارغ تھیسوں، وت گھر دی تیاری کریسوں انشاءاللہ۔ تے شام کوں وت انشاءاللہ میری بیٹی دی سالگرہ ہے، وت ہک ادھا کیک توں نال گھن گھنسوں۔ ہاں، بس اوہا گھر دے فرد جیڑھے ہوسن، بس اوہا ہوسوں اساں۔ باقی کوئی وی آ خاص کوئی نہ ہوسی، جیویں ہوندا ہے کہ بندہ کوئی وݙا فنکشن، نہ، نہ، کوئی فنکشن کوئی نہیں۔ بس ایویں بچی کوں خوش کرݨ واسطے نا اوندی سالگرہ۔ اتھاں نال پچھلے سائیڈ تے ڳلی دے گھر دے نال بیکری ہے، اتھوں کیک منگوا گھنسوں ہک چھوٹا جیہا۔ بس ٻال ہی خوش تھی ویسن۔ اے حال ہے تے اے حوال ہے سئیں۔ تے بس ہݨے وت ڳیا میں، اتھاں کمپیوٹر والا بیٹھے آصف، اوندے کولوں اوکوں میں ذمے لایا میں ایف بی are the چالان۔ بس او وت بݨا کائنا ہی پیا۔ بس وت چکر لا کے وت آ ڳئے ہیں۔ میں آکھیا چلو آ کے اتھاں نا ویڈیو بݨاؤں چا اڄ دی، دوستیں نال حال احوال شیئر کروں چا۔ تے انشاءاللہ اللہ دے حکم نال نا کوشش پوری ہے کہ روزانہ دی ویڈیو آہستہ آہستہ بݨیندے رہسوں، اپݨا کم کریندے رہسوں۔ تے الحمدللہ انہیں سارے دوستیں دا ٻہوں ٻہوں شکریہ جیڑھے ساکوں سپورٹ کریندے پئن۔ تے مطلب ہݨ چند یوٹیوبر ہی ہن جیڑھے کمنٹ کریندے ہن ساکوں، تے اساں جیڑھا نا ٻہوں خوشی تھیندی ہے کہ او جیڑھا نا مطلب ایویں سمجھو کہ او اچھے کمنٹ کریندے ہن، ٻہوں اچھے کہ بھئی ہک یوٹیوبر ہے نا، او ویڈیو ساݙی تے کمنٹ کریندے ہن، 3 بگ لائکس۔ اوندا مقصد اے ہے کہ چلو حوصلہ افزائی تھیوے جیڑھا نا، تاکہ جیڑھا نا بندہ خوش تھیوے، اپݨی محنت تے توجہ ݙیوے۔ تے ساݙی وی کوشش ہے انشاءاللہ اللہ دے حکم نال اپݨا کم جاری رکھیسوں۔ تہاݙے تعاون دی بڑی مطلب ساکوں ضرورت ہے۔ تے ایویں تہاݙا تعاون جاری رہوے۔ ٻہوں ٻہوں ڈھیر ڈھیر شکریہ تمام ویور دا، تمام دوستیں دا، جیڑھے وی ساکوں سپورٹ کریندے پئن۔ اللہ پاک انہیں کوں شاد و آباد رکھے۔ ساݙی دعاواں تہاݙے نال ہن۔ تے ساݙے واسطے وی دعا کیتی کرو۔ ٹھیک ہے بھائی جان، دعاواں یاد رکھیسو۔ ہݨ ویڈیو دا اینڈ کرینے، وت ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو وچ نویں حال احوال نال۔ اپݨا خیال رکھے۔ ٹھیک ہے، اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ۔